እዞም ኣብ ካናዳ ዘለኹም ኤርትራውያን ግን እንታይ ኢኹም ትምህርዎም ነቶም ደቅኹም ነቶም ኣብኡ ተወሊዶም ዝዓብዩ ቋንቋ ዲኦም ንኸየጥፍኡ ጥራሕ ዲኹም ትምህርዎም ዋላስ ካልእ ነገራት እውን ትምህርዎም ኢኹም ንሕና ኣብ ኣዲስ አበባ ብምንታይ ምኽንያት ኣብዚ ከም ዘለና ክሳብ ዘይፈልጡሉ ደረጃሲ ቋንቋ ጥራሕ ኢኹም ትምህርዎም ንማሚ ክነግርአ እሞ ሳርደይ ምፃእ ካናዳ ቡን ትሰቲ يعدمك هاللخ بزقات أمي قال 16 عامت قلعة هتصان قلعة كاب أديس أباس كندا خير بون سهتيس سنبت كيما سين بخلخ أبشو دنزلو بيتسب سلام اليوم قال أبو خلخ خملس محداري نا أديس أبا السخنت أجيرك زيتهم سدراخي أمنا عايز بدولو نزلو نمنتاي مخنيات أبز خنزلنا حساب زي فولت قولوا درجة كان رحمة زخلت زخون يرنتاي بونن قالن كساتي لسنبت زمت